لوگاں دے اندر نہ مسائل نو عام کیتا جائے. تے حضرت جی آؤ نا میں ایک اگلی روایت پڑھا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ادھروں میدان معاشر ہوئے گا, پڑھیا کرنا کدی قرآن پاک. فرمایا کائنات دے لوگو کل قیامت دا دن بپا ہوئے گا. کیڑا دن ہوئے گا؟ فرمایا اذا السماء انفطرت واذا الکواکب انتصرت. کل قیامت دا دن ہوئے گا اذا الشمس کورت واذا النجوم انکدرت. جدو سورج دیاں روشنیاں بھی نہیں ہون گیاں, سورج سوانے دے آ جائے گا, ایدی تپش بڑی زیادہ ہوئے گی. فرمایا لوگو کل قیامت دا دن ہوئے گا, ادھر ایک بندہ آ رہا ہے انہیں اپنے کندھیاں تے بکری نو اٹھایا ہے. ادھر ایک بندہ آ رہا ہے انہیں اپنے کندھے تے گائے نو اٹھایا ہے. ادھر ایک بندہ آ رہا ہے انہیں اپنے کندھے تے اونٹ نو اٹھایا ہے. اللہ کہن گے نا اے جڑا دنیا تے مال چرایا ہی آج پڑ ججا لب وہ بندہ تے انہوں واپس کرنا نہ بندہ لبے گا. اے دی سزا ود دی چلی جائے گی. کہ میں آج دنیا پہ ہیرا پیریاں کر لگیاں, 4 دن دی زندگی دی خاطر لٹی ہونا مال حرام کمائی ہونا گھر پاسی ہونا. نا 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 ویرا ایتھے نا ایک بزرگ دا واقعہ عرض کرانگا, تینوں تے فکر نہیں نا لکھاں حرام کما لے آئی مدرسے دے نام تے کٹھا کر کے اپنی جیباں چ پائی ہونا, مدرسے مسجد دے نام تے کٹھا کر کے اپنی جیباں چ پائی ہونا تے غزم کری ہونا ہے. نا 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 ویرا میرا پیغام چکے پوری دنیا تے جا رہے ہیں, میں پیغام دوانگا ویر جی چند ٹکیاں دی خاطر اپنی آخرت خراب نہ کر. چند ٹکیاں دی خاطر, چند منٹ دی لذت دی خاطر اپنی قبر برباد نہ کر, اپنی قبر نو عذاب نہ بنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم اتنا ایک واقعہ عرض کرانگا. ایک اللہ دا ولی ہے, موت دی کشمکش اندر تیدا چہرہ نا بڑا پریشانی نال سرخ تے لال ہو گیا ہے تے اکھاں چوں آنسو جاری نے. لوگ کہن لگے نے حضرت صاحب تسی تے سردیاں دیاں ٹھر دیاں راتاں جٹ کے وضو کر کر کے نفل پڑھ دے رہے ہو, تسی تے اللہ پاک نو منام دے رہے ہو, حج کر دے رہے ہو, عمرے کر دے رہے ہو, رب سامنے سر نو جھکان دے رہے ہو, پھر کادیاں پریشانیاں نے. تے ولی اللہ دا رو کے گہن لگائے مینوں ایک پریشانی لگی ہے. ایک دن نا میرے گھر دے اندر مٹی موجود نہیں سی تے میں باہر نکلیا تے میں نا ہمسائے دی دیوار تو مٹی لے کے انج کر کے تیمم کر کے ادھر نماز ادا کیتی ہے. ہمسایا گھر چھڈ کے فروخت کر کے چلا گیا ہے تے مینوں اللہ پاک کولوں ڈر ہوندا ہے میں اللہ پاک سامنے کیڑا منہ لے کے جاواں گا, کی کواں گا. اللہ میں نیکی دا کام کیتا سی تے مٹی او دے بغیر پچھن تو ہی استعمال کر لئی سی. ایتھے تے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم آکھو صلی اللہ علیہ وسلم اوے مال مال کرن والیا, اوے دولتاں کرن والیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم بیمار ہوئے نے, آقا فرماندے نے ایسا پیاری ہے انج کرنا جیڑا مال کرے پہ آئے یا عائشہ تو تصدقنی, جڑا کرے سونا پہ آئے نا تھوڑا جیا وہ مینوں کسے نے تحفے چ دیتا ہے انہوں اللہ دی راہ چ صدقہ کر دے. تے ماں جی عائشہ فرماندیاں نے میں نا نبی پاک بیمار سن, میں نبی پاک دی بیمار پرسی چ لگ گئیاں, آقا دا دھیان کرن لگ پئیاں, آقا نو سنبھالن لگ پئیاں تے مینوں یاد بھل گیا ہے, مینوں یاد ہی نہ رہیا صدقہ کرن دا. تے حضرت جی نبی پاک تندرست ہوئے نا, آقا نے پوچھیا یا عائشہ تو صدقتنی, او جڑا میں تینوں صدقے واسطے تھوڑا جہا سونا دیتا سی او صدقہ کر دیتا ہی کہ نہیں کیتا. فرمایا آقا جی مینوں تے یاد ہی بھل گیا, میں تے تہاڈے خیال رکھن لگ پئی ساں. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے عائشہ جے مینوں اس حالت موت آ جاندی
दस मैं की मुंह दिखांदा अल्लाह पाक नू, मैं दुनिया ते माल जमा करके आया, मैं सोने इकट्ठे करके आया, की मुंह दिखांदा मैं अल्लाह पाक नू। हजरत जी एक गल मुस्तफा दी हो रही है, एक गल नबी पाक दी हो रही है, ते मेरे वाल वेखे आज जरा आका दया ओए अमीरुल मोमिनीन नाम जड़ा है मदीना, मदीना इस्लाम दा नाम लैन वाले हो ओए हुक्मरानो मुल्के पाकिस्तान दे अंदर महंगाई दा समंदर लैके आने वाले हो, हर तरफ महंगाई है, गरीब पिस रहा है, गरीब मर रहा है, गरीब परेशान हो रहा है। ते आ पिछले दिन ना साडे ईमान ते इन्ने गुने ना, साडियां गैरतां ते इन्नियां गुने ना, चंद टकियां ते ईमान विच ही जा रहे हैं। ए पिछले दिन पेट्रोल महंगा होना सी रात 12 बजे ते 11 बजे ही कईयां ने ते हफ्ता पहले ही पेट्रोल बंद कर दिता है, ते कईयां ने घंटा पहले पंप सील कर दिते ने जी महंगा होएगा ते असी बेचांगे। यार ईमानदारी ना दसो, सानू पता नहीं है तरीका नजायज है, ओए हलाल है कमाई। और जड़ा उत्ते अक्सरा तुसी गरीबां नू, लोगां नू, मुसाफरां नू तंग कीता है, तेल नहीं दिता, पेट्रोल नहीं दिता, असल महंगाई कुछ ते हुकूमत की तरफों है, कुछ असी आप भी जलील हो रहे हैं। हर बंदा दा अपना रेट है, हर बंदे नू बस पेट, लालच, पैसा, दौलत, आखिरत भुल गई, एहसास खत्म हो गया, इखलास खत्म हो गया, इंसानियत खत्म हो गई, बस पैसा पैसा हवस पैसे दी लैके बह गया है। हालांकि दे नाल कुछ भी जाना, नाल जाना ही ते सोने एहसास जाना ही जड़ा दुनिया ते रह के कर जाएगा। ते जड़ा माल स्टॉक करते हो ना, जमा करते हो जी, उदों बेचांगे जो महंगा होएगा। मैं ये बात हर जगह ते करना, बड़े मैनू फोन आए हजरत जी कोई गुंजाइश कढो, मैं क्या कोई गुंजाइश नहीं जे, जेड़ा माल जमा करता है इस नीयत नाल स्टॉक करता है महंगा होएगा ते बेचांगा, वो हराम खांदा है, हराम कमांदा है, वो पेट अंदर रोटी दे लुकमे नहीं जहन्नम दे अग दे लुकमे पा रहा है। लोगा मौलवियां नरम मिजाजियां कीतियां ने और मुआशरे अंदर बिगाड़ आ चुके है। कमाओ किन्ना को हराम कमा सकते हो, लगाओ कितनी दौड़ लगा सकते हो। इन्ना बादशाह रब्बी का लाशादीद, जिदनों ने फड़ लिया तो एक साह लैन जोगा भी नहीं रहेगा। रब भुल गया ना, मरना